السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان ڳالهيون ڪري رهيا آهيون، ايراني قيادت بيتابي سان ڊيل چاهي ٿي پر چوڻ کان ڊڄي ٿي. واشنگٽن ۾ خطاب ڪندي ڊونلڊ ٽرمپ دعويٰ ڪئي آهي ته ايراني قيادت ڊيل جو چوندي ته پنهنجي ماڻهن جي هٿان مرندي، کين ڊپ آهي ته جي ڊيل نه ٿي ته آمريڪا هٿان مارجي ويندا. آمريڪا ايران کي وڌيڪ سخت حملن جي ڌمڪي ڏئي ڇڏي. وائيٽ هائوس جي ترجمان ڪيرولين ليوٽ چيو آهي ته ايراني قيادت شڪست تسليم نه ڪئي ته وڌيڪ سخت حملا ڪيا ويندا. پنجن ڏينهن جي ٽائيم لائين ۾ واڌ ٿيڻ جو فيصلو صدر ٽرمپ ئي ڪري سگهي ٿو. وائيٽ هائوس جي ترجمان وڌيڪ چيو آهي ته ايران غلط فهمين کان بچي، ايراني پراڪسيز کي ڪمزور ڪري رهيا آهيون، خطي ۾ تيل جي قيمتن کي مستحڪم بڻائڻ لاء ڪوششون ورتيون پيون وڃن. ايران آمريڪا سان ڳالهين جي ترديد ڪري ڇڏي. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته آمريڪا سان ڪا به ڳالهه ٻولهه نه پئي ٿئي، آمريڪا مختلف ثالثي ذريعي پيغام اماڻي رهيو آهي پر ثالثن ذريعي پيغام موڪلڻ ڳالهيون نه آهن. عباس عراقچي وڌيڪ چيو آهي ته ايران جون اعليٰ اختياريون تجويز جو جائزو وٺي رهيون آهن، جنگ جو مستقل خاتمو ۽ نقصان جو ازالو چاهيون ٿا، پاڙيسري ملڪن لاء پيغام آهي ته اهي آمريڪا سان ويڇو رکن.